بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محترم سامعین، اس ویڈیو میں ہم سیکھیں گے ایمان مفصل، ایمان مجمل، جو بنیادی عقائد ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں، جس نے یہ ایمان مفصل اور ایمان مجمل دن میں ایک مرتبہ سن لی یا پڑھے، اللہ رب العزت اس کی آخری خاتمہ ایمان پر کرے گا۔ شروع کریں گے۔ آمنت باللہ، آمنت باللہ وملائکتہ وملائکتہ وكتبه وكتبه ورسله ورسله واليوم الآخر واليوم الآخر والقدر خيره والقدر خيره وشره من الله تعالى والبعث بعد الموت۔ ایمان مجمل۔ آمنت بالله كما هو بأسمائه وصفاته، وقبلت جميع أحكامه إقرار باللسان وتصديق بالقلب۔ ایمان مفصل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله تعالى والبعث بعد الموت۔ ایمان مجمل۔ آمنت بالله كما هو بأسمائه وصفاته، وقبلت جميع أحكامه إقرار باللسان وتصديق بالقلب۔